نه مين آتش، نه پاڻي، نه باهه. بليا سائيان، گهٽ گهٽ رائيان، جيوين آڏ وچ. دبئي ۾ ڏهون بولان ايوارڊ ميلو لڳايو ويو. ايوارڊ ميلي ۾ سياسي، سماجي شخصيتن سان گڏ شوبز ۽ ميڊيا جي نمائندن کي به خدمتن جي اعتراف ۾ ايوارڊن سان نوازيو ويو. تقريب ۾ گلگت بلتستان جي اڳوڻي وڏي وزير سيد علي مهدي شاهه، اداڪارا ميرا اسد خٽڪ، جڏهن ته فنڪارن ۾ ميگها عظمي علي ۽ ثريا بيگم پڻ شرڪت ڪئي. ان موقعي تي سيد علي مهدي شاهه جو چوڻ هو ته بولان ايوارڊ هڪ اهڙو پليٽ فارم آهي جيڪو ٻاهرين ملڪ ۾ پوري پاڪستان جي نمائندگي ڪري ٿو، پوء ڇو نه ڪو شوبز سان تعلق رکندڙ هجي يا سياست يا سماجي ڪم سان. تقريب ۾ ايشيا جي سڀ کان بهترين اداڪارا ۽ سماجي ڪمن جي اعتراف ۾ ايوارڊ ملڻ تي اداڪارا ميرا سڀني کان وڌيڪ خوش نظر آئي. ميرا هٿ ۾ ايوارڊ کنيو پوري ايونٽ ۾ تصويرون ڪڍرائيندي رهي. ميڊيا سان ڳالهائيندي اداڪارا ميرا چيو ته. اور بهت هي زياده مين خوش هون ڪيونڪه مجهي ايڪ بيسٽ ايڪٽريس ڪا ايوارڊ مليا اور ايشيا ڪي بيسٽ ايڪٽريس جس مين بنگلاديش اور انڊيا جيسي ممالڪ ڪا شمار هوتا هي تو پاڪستان ڪي ايشيا ڪي بيسٽ ايڪٽريس ڪا ايوارڊ ملنا ميري ليي بهت هي فخر ڪي بات اور اس ڪي علاوه سوشل ورڪر ڪا ايوارڊ ملا. First of all thank you so much this is my 10th Bolan Pak Gulf excellence performance award and جو اوارڊ هوتا هي وو فنڪار ڪي ليي آڪسيجن ڪا ڪام ڪرتا هي هم پاڪستان سي باهر پاڪستان ڪي امبيسيڊر ڪي حيثيت رکتي هين تو هميشه ڪوشش ڪي هي ڪي اپني ملڪ ڪا نام روشن ڪرين اور پاڪستان ڪي سافٽ اميج ڪو اجاگر ڪرني ڪي ليي اپني ڪلچر ڪو اڇي طريقي سي اور مثبت طريقي سي پوري دنيا ڪي سامني پاڪستان ڪا چهرا دکائين. تقريب ۾ سنڌ ٽي وي نيوز دبئي جي رپورٽر سارنگ سنڌي سميت ٻين صحافين کي به بولان ايوارڊ سان نوازيو ويو. بولان ايوارڊ تقريب جي پڄاڻي تي ثريا بيگم ۽ عظمي علي لالي ووڊ جو ڌنون ڇيڙي داد وصول ڪيو. چند گهڙيان يهي هين جو آزاد هين. تقريب ۾ ميگها فن جو مظاهرو ڪري خوب داد حاصل ڪيو. Sarang Sindhi, Sindh T V news, Dubai.